منگلا ڈیم نا تساں ویو تکنے پے ہو کہ پانی جیڑا اس نا پھیلاؤ وی بہت زیادہ ہوئی گیا اور پچھلے 24 گھنٹیاں چ 5 فٹ جیڑا پانی ہے او اوپر ودھیا ہوا ہے۔ اے دوسرے سٹیپ نے جیڑے نا او تن پلر او لائی چھوڑے نے۔ جلے اے فائنل ہوئی جاسی فیر تے فیر اپر جناب تھرڈ پارٹ جیڑا آ رہا او سٹارٹ ہوئی جاسی۔ اسلام گڑھ سائیڈ وی بیڈ نے اندر جیڑا نا کنکریٹ پروسیس سٹارٹ ہوئی چکیا ہوا ہے۔ دوواں سائیڈاں پر جناب نا سیم ٹائم وچ کنکریٹ جیڑی ہے نا سٹارٹ ہوئی چکی ہے۔ اے گڈی چوں ڈائریکٹ آئی رہی ہے کنکریٹ، اور نال ہی دوسری سائیڈ جناب نا کنکریٹ پمپ نے تھرو وی جناب اس نے اندر کنکریٹ بھرنے پے۔ اس سائیڈوں تکنے پے اساں کہ پانی جیڑا ہوئے نا بالکل اے دا کھائی گیا ہوئے، اور اتھوں جیڑا نا ہن بالکل جیڑا نا کول پہنچی آیا ہے۔ تکو پہلے شارٹ جگہ چوں پانی جائی رہیا سی، لیکن ہن پانی نا پھیلاؤ جیڑا نا او بہت زیادہ ہوئی گیا۔ اس منصوبے کی جیڑا ایک ٹائم ہے اس نے اندر جیڑا مکمل ہونا چاہیے، اور اس نی راہ وچ جیڑا ایک رکاوٹ ہے او منگلا ڈیم نا پانی ہے۔ اگر جیڑا ہے جسٹ ایک مہینے واسطے وی اگر واپڈا حکام کی اپیل کیتی جائے کہ پانی جیڑا ہے اس سائیڈوں اگر ایک مہینے تک تھوڑا جیڑا اسی سلو رکھیا جائے، اس نا لیول یا اس کی روکیا جائے، تے میں سوچنا واں کہ اے جیڑا ساڑا پروجیکٹ ہے نا، اس نی ایک کامیابی نی ضمانت بنی جاسی اے گل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کر رہا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب اج ہے 21 تاریخ اپریل نی اور سوموار نا خوبصورت جا دن، اور میں اس ٹائم موجود ہاں رٹھوعہ ہریام برج اپر۔ تکنے پے ہو کہ نیکسٹ جیڑا سٹیپ ہے نا، او سٹارٹ ہوئی چکیا ہوا ہے، تساں کی اے وی دساں۔ اور اس تو بعد جناب، جس طرح کہ تساں ٹائٹل اور تھمب نیل تکی کندا ہوسی کہ بالکل جناب اسلام گڑھ والی سائیڈ پر اج کنکریٹ پینا سٹارٹ ہوئی چکی ہے، جیڑا بیڈ بڑا کیتا ہوا ہے اور تقریباً اس نے 36 تو 40 گھنٹے جیڑے نا اے پروسیس کی لگسن۔ تے تساں کی او سائیڈ وی وزٹ کراساں۔ اور پانی آلی صورتحال جیڑی ہے او کافی زیادہ خراب ہوئی رہی ہے۔ اساں اسی خراب وی آکھی سکنے آں، کیاں کہ 24 گھنٹیاں جیڑا نا کم تو کم 4 تو 5 فٹ پانی او چڑھیا ہوا ہے۔ تے ساری جناب ڈیٹیل ہوسی اج نے ولاگ اچ۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو تے بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا جناب اج نے نویں ولاگ اچ۔ اے تساں ویو تکنے پے ہو میرپور والی سائیڈ اپروں، اور اج جناب نیکسٹ جیڑا سٹیپ ہے نا، او سٹارٹ ہوئی چکیا ہوا ہے، کیونکہ بیس تلے جیڑے سن نا اٹھ پلر، او صحیح مضبوط ہوئی گئے، تے ہن جناب انہاں نے اوپر جیڑا ہے نا، او پلر لانا سٹارٹ ہوئی گئے۔ اے تساں ویو تکنے پے ہو ہن دوسری سائیڈ توں، تساں کی واضح نظر آئی رہیا ہوسی کہ دوسرے سٹیپ نے جیڑے نا، او تن پلر او لائی چھوڑے نے، اور ہن جناب انہاں کی بلٹ وغیرہ ٹائٹ کری رہے نے، اور اگلا جناب ہن لئی کے آسن چوتھا پلر۔ اس طرح جناب جلے اے فائنل ہوئی جاسی، فیر تے فیر اپر جناب تھرڈ پارٹ جیڑا ہے نا، او سٹارٹ ہوئی جاسی۔ اے تساں تکی ہے جناب میرپور والی سائیڈ نی اج نی اپڈیٹ ایہہ سی، اور اج جناب بڑی جیڑی اپڈیٹ ہے نا، او ہے جناب سامنے اسلام گڑھ والی سائیڈ پر، اور کیونکہ ادھر جناب کنکریٹ پینا سٹارٹ ہوئی چکی ہے۔ تے اچھو ہن جلنے آں اسلام گڑھ والی سائیڈ پر، اور تساں کی پانیاں نا ویو وی تکانے آں، تے اسلام گڑھ سائیڈ کنکریٹ نا ویو وی تکانے آں۔ اے تساں کی نظر آئی ہے نا کشتی، اتھوں جناب ہن اساں بیساں، اے تکنے پے ہو کتنا جیڑا نا ادھروں ٹریول ہے۔ فائنلی پہنچی آیا، ہن کشتی چ بہنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پانی جیڑا نا، او آہستہ آہستہ اوپر ہون لگیا وے۔ فائنلی پہنچی آئے آں جناب اسلام گڑھ آلی سائیڈ پر، اور اسلام گڑھ آلی سائیڈ پر جناب اج فائنلی کنکریٹ پینا سٹارٹ ہوئی گئی ہے۔ جس دیہاڑے نا انتظار سی نا، آخر او اج جناب آئی چکیا ہوا ہے، اور الحمدللہ اسلام گڑھ سائیڈ جیڑا بیڈ بڑا کیتا نے نا، اس نے چ اج فائنل ڈے ہے اور کنکریٹ جناب پینا سٹارٹ ہوئی چکی ہے۔ اج صبح ہی جناب کنکریٹ پینا سٹارٹ ہوئی ہے اور اچھنے آلے جیڑے نا 2 دن، ہوئی سکنا کہ 2 دن تک انشاءاللہ کنکریٹ فائنل ہوئی جاسی۔ اے تکنے پے ساں شیڈ جیڑے نا ایکسٹرا بنان لگے ہوئے نے۔ اک سائیڈ اپروں جیڑا نا او پمپ نے نال کنکریٹ جاسی اور دوسری سائیڈ اپروں جس طرح میرپور والی سائیڈ اپر نا علیحدہ شیڈ بنائے سن، اس طرح اے شیڈ بھی بنانے سٹارٹ کری چھوڑے نے۔ اس نال اے ہونا کہ جیڑا ٹائم سیو ہوئی جانا، کیونکہ گڈیاں اتھا چار پنج گڈیاں جیڑیاں نا او ایکسٹرا کھلتی ہیں اور اتھوں جیڑا نا ڈائریکٹ جیڑی ہے نا گڈی چوں اتھوں کنکریٹ اتھا پاسن اور سدھی جناب بیڈ نے اندر ہو جاسی۔ اسے طرح ہوئی سکنا ہے کہ او پارلی سائیڈ دا پمپ جیڑا ہے او سٹارٹ ہویا ہوا ہے، ادھر کنکریٹ جائی رہی ہے۔ تے باقی جناب تساں کی اندر بھی جولساں، بیڈا پر بھی جولساں انشاءاللہ۔ تے اتھوں جائی کے تساں کی ویو تکاساں کہ کیا کنڈیشن ہے، اور انشاءاللہ اس تو بعد نیکسٹ پروسیس جیڑا ہوسی اس بیڈ کی اوپر کرنے نا، اچا کرنے نا، او ہوئی جاسی۔ نال ہی جناب اس سائیڈ جیڑا نا، جس طرح میرپور والی سائیڈ تساں تکے ن لوہے نے پیپ لائی کے تے پائل کیپ پر جیڑا نا فٹنگ ہوئی سی، او بھی جناب اس سائیڈ مکمل ہوئی گیا تقریباً کم سامنے، او بھی جناب سٹارٹ ہوئی جاسی۔ نال بنی پائل کیپ ہے جیڑی اس نے نال اٹیچ کر چھوڑسن۔ اور انہاں نی اے کوشش ہے کہ جتنا جلدی ہوئی سکے پانی اپر اچھنے تو پہلے پہلے اے جیڑا کم ہے مکمل ہوئی جائے، تے فیر انشاءاللہ اللہ پاک کرم کرن تے باقی جیڑا نا ٹاپ نا کم جیڑا او انشاءاللہ سٹارٹ ہوئی جاسی۔ اے تکنے پے نا کہ کس طرح اے شیڈ بننا وے، اے اس کی بینڈ کرنے پے، سامنے تساں کی اے تکو اس نے وچ سوراخ ہوئے وے ن اور تاراں پائی کے اس نی شیپ جیڑی ہے نا، اے گول بنان لگے ن اور مڑی کے اسے طرح اے جیڑا سٹیٹ ہے، اس کی بھی اسے طرح گول بناسن اور ایسا جناب اے شیڈ بنی جاسن تاکہ ڈائریکٹ گڈیاں اچھن تے او بھی جناب اتھوں کنکریٹ اس نے اندر پینی جائے۔ اے تساں تکنے پے ہو نا، ہن گڈی جیڑی ہے نا، اس سائیڈ شیڈ نے اپر بھی لائی چھوڑی ہے اور اس نویں شیڈ پر جناب فرسٹ ٹائم جناب ہن اس نے اپروں، اس سائیڈ اپروں کنکریٹ جیڑی ہے نا، او پینا سٹارٹ ہوئی جاسی۔ اس نے رستے وچ بھی بندے آئے ون تاکہ اگر کنکریٹ رکے تو اس کی بیلچہ شیلچہ ماری کے تے تھوڑا تیز کرسن۔ اور بالکل اینڈ پر بھی جناب، بالکل اینڈ پر بھی بندے جناب موجود ہیں۔ دوواں سائیڈاں پر جیڑا نا کنکریٹ پینا ہن سٹارٹ ہوئی جاسی۔ اے جناب میں آئی گیا واں پھٹے نے پلا پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ڈر ویسے بڑا لگنا کیونکہ لچک ہونی ہے نا پھٹے نے اندر۔ پہلے تساں کی جیڑا میں ڈائریکٹ انہاں شیڈ بنایا نا، او میں تساں کی ویو تکانا واں۔ اے تکو۔ آخر کار اسلام گڑھ سائیڈ بھی بیڈ نے اندر جیڑا نا کنکریٹ پروسیس سٹارٹ ہوئی چکیا ہوا ہے۔ اے گڈی چوں ڈائریکٹ آئی رہی ہے کنکریٹ، اور نال ہی دوسری سائیڈ جناب نا کنکریٹ پمپ نے تھرو بھی جناب اس نے اندر کنکریٹ بھرنے پے۔ جی جناب، اے تساں ویو تکنے پے ہو بالکل بیڈ نے اپروں، اور جیڑا نا تقریباً اے ادھروں سارا کم مکمل ہوئی گیا اور کنکریٹ پینا سٹارٹ ہوئی گیا۔ اور اے تساں تکنے پے ہو کہ جیڑا اگلا جالا بننا نا، اس نی جیڑی ہے نا، او ساری اتھے ڈرائنگ ہوئی گئی ہے، اے تکنے پے ہو۔ ہن اے جتنے کارنر ہیں نا، انہاں کارنر اپر جیڑا نا او ڈرل کرسن، کیونکہ جس لے ہن بیس آلا جالا بنسی نا، او بیس آلا جالا جیڑا ہے پہلے اس نے اندر جیڑا نا او تساں کی جس طرح میرپور سائیڈ دسیا سی، سری جیڑا نا اس نے اندر فکس کرسن، جیڑا ہے او اک کیمیکل نال، فیر مڑی کے اپر جیڑا جالا لگسی اس نال اس کی ویلڈ کرسن۔ فیر اے بنائی کے جس طرح بیس آلا جالا جیڑا نا اے سارا جیڑا مکمل ہوئی جاسی نا، تے فیر او سیم پروسیس ہوسی کہ جیڑا اس کی ٹاپ آلا جالا بنسی اور فیر اس نے اندر کنکریٹ جیڑا نا پروسیس ہوسی۔ اور انشاءاللہ انہاں نی کوشش یہ ہے کہ ود ان ویک جیڑا نا اگلی جیڑی کنکریٹ ہے نا او فائنل کراں۔ سب تو پہلے جیڑا ہے اے کارنر جیڑا سٹارٹ کیتا ہوا ہے، اس نے بیس جیڑی ہے نا اتھوں بھرن لگے ہیں اور اس سائیڈ پر آئی دی ہے کنکریٹ جیڑی پمپ آلی، اور جیڑی ڈائریکٹ جیڑی نا بنائی ہے نا اک ریلنگ، او سامنے تساں تکنے پے او، اتھوں اس کارنر وچ جیڑا ہے نا کنکریٹ جائی رہی ہے۔ اس سائیڈوں تکنے پے ہوسو کہ پانی جیڑا ہے نا بالکل اے دکھ آئی گیا ہے، اور اتھوں جیڑا نا ہن بالکل جیڑا نا کول پہنچی آیا ہے تکو۔ اے تساں ویو تکنے پے او منگلا ڈیم نا، پانی جیڑا نا کافی تیزی نال اوپر جائی رہیا، اور سامنے آلی سائیڈ جیڑا تساں تکنے پے او نا کہ کوشش کرنے پے کوئی ڈیک بنانے نی، اس سائیڈ جیڑا نا تھوڑا ہائٹ ہوئی جائے تاکہ پانی ادھر اندر نہ جائے۔ پہلے شارٹ جگہ چوں پانی جائی رہیا سی، لیکن ہن پانی نا پھیلاؤ جیڑا نا او بہت زیادہ ہوئی گیا۔ جی جناب، کیہہ جئی لگی تساں کی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج نی؟ لازمی تساں کمنٹ کری کے باڑا وے، اور اساں دعا کرنے آں کہ اگر پانی تھوڑا جا ٹائم دئی چھوڑے تے اے پروجیکٹ جیڑا جلدی اپنے ٹائم تک جیڑا مکمل ہوئی سکنا وے، لیکن ہے کہ پانیاں نی جیڑی صورتحال ہے نا، او کافی خراب ہے، کیونکہ لاسٹ 24 گھنٹیاں چ تقریباً 5 فٹ تک جیڑا پانی ہے نا، او چڑھیا ہوا ہے۔ تے تکنے آں اچھنے آلے دیہاڑیاں چ اگے کیا ہونا وے۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔